ینزل، گؤیدن نه یاغاجاق؟ و یعلم ما فی الارحام، ننه قارنیندا اوشاق نه کار اولار؟ اوشاغی سن تربیت ائله‌یه‌جکسن ده، اوشاق هاردین عوضله‌مه‌یه‌جکسن کی، خوش اخلاق اولا بده. اوشاغی قویوبسان اورادا پلی‌استیشن قاباغیندا بؤیویوب، بؤیویوب، دوستلارین بیری دئییر، اوشاغیم اولوب بیر دنه دیوانه‌ی مطلق. دیشلرین قیسیر بیر-بیرینه، پلی‌استیشن سه بعدی، آدام اؤلدورور اورادا، ائله بو قاباغیندا. عشقی آدام اؤلدورمکدیر. گؤرورسن، اوشاق قاچا-قاچا گلیر، «مامان، همه‌شونو کشتم.» مامان دا، «آفرین دخترم، پسرم.» همه‌شون عادت ائله‌ییب اؤلدورمه‌یه. دای سحر بو گئدیب ائولرده باش چیخارماز، بو آدام اؤلدورمه‌یه آماده‌دیر. بو هم ارین کؤتک ووراجاق، هم کؤتک‌خورو یاخچی اولاجاق. دودمان اولاجاق بیر دنه رینگ بوکس. بزن، بزن. گؤردونوز ده، اغتشاشاتدا قیزلار هئچ کیشی‌لره مجال وئرمیردیلر کی. ببری چیخیردیلار چؤله، هفت‌تیری چکیردی. بونلار عشق ائله‌ییردیلر. بونلار ایسه هیجانلا بؤیوموشدولر. نییه؟ پلی‌استیشن قاباغیندا بؤیویوب دا. آمریکا وقت ایسته‌ییردی عراقا حمله ائله‌یه، تمام سربازانی کی، آماده ایدیلر، داوطلب ایدیلر، گله‌لر عراقا. بونلاردان خبر آلیردیلار. نه انگیزه ایله؟ دئدیلر، بیز او قدر بازی ائله‌میشیک ها. عشقیمیز بودور، بیز فضای حقیقی‌ده آدام اؤلدورک. بغداددا پمپ بنزینین یانیندا سرباز آمریکا گلن گئدنی چکدیک، 12 نفری باغلادی عراقلیلاردان رگبارا. «آ، نییه اؤلدوردون بونلاری؟» دئدی، «من دئییرم، بیر بازی‌دیر دا، قیراجاغیق، تؤکه‌جه‌ییک هامینی یئره. آدام اؤلدوره‌جه‌ییک.» دا اوشاغی بو جور، بویورور الله تعالی، «و یعلم ما فی الارحام.» سنین اوشاغین ننه قارنیندا الله بیلیر نه کاره‌دیر. آمما سنین وظیفه‌ن تربیت ائله‌مکدیر. اوشاغی گتیر یاخچی محیطلره. اوشاغی هئچ موقع سن قویماسان دؤرد دنه عرض به حضور خلافکارین یانیندا قالا. بیر دنه گؤرردین، قاباق ایستردیلر بیر دنه سرّی مسئله دانیشالار، اوشاقلارین دئیردیلر، «بورادا اوشاق وار، دانیشما.» ایندی راحت گؤرورسن، تمام سفیه، سفیه سؤزلری اوشاغین یانیندا، آروادین یانیندا، قیزین یانیندا. بئله، بو اؤزو مندن چوخ گؤروبدو. بو اؤزو بیلیر، بابا، اوشاغی هارا اؤتوروبدو، کیمه تاپشیریب، نه قوردلارین الینده اوشاق بؤیویوب. اوشاغینا بیر رحم ائله، اوتوروب گرک آغلایاسان بو اوشاغین حالینا. بو اوشاق بیچاره نئینه‌سین، بیلمیر کی. دئییر، به ماللارین عمامه‌سینی ووروب سالارلار. دئییر، قاباق روحانینی گؤرنده سلام وئرردیلر. آغایا سلام وئر، آغانین الینی، بابا احترام ائله‌ییردی، احترام اؤیره‌دیردی. ایندی او قدر اوتوروب ائوده ماللالاری یامانلاییب، اوشاق دا دئییر، نه جور آتیلایدیم اونون عمامه‌سینه، بیر دنه وورایدیم، شئیدی یئری، اؤزون ده تیکه پارچا ائله‌یه‌یدیم. ها دا بو جور اولار، تربیت. به دئییرسن، بیردن اولوب دا، یهویی بیردن جماعت جینلندیلر، تؤکولدولر خیابانا. 7-8 ایلدیر برنامه‌ریزلیک ائله‌ییرلر. 47 دنه کشور جاسوسلاری ایشله‌ییرلر. ایکی دنه کشور، اماراتلا تورکیه، 2 ایل بوندان قاباق اورادان استعفا وئردیلر. هامیسی ایشله‌دیلر. باخدینیز، گؤردونوز دا. باخدینیز، گؤردونوز، همجنس‌بازلاراجاق گلدیلر میدانا. تمام فحاشی، تمام بد و بیراه، دینه، اعتقاداتا، ایسلاما، ماللی‌یا، مجتهده، پاسدارا، هر کس ده بونلارلا دردی، دئییر، سن بیزیم دوشمنیمیزسن. تیم ملی‌نی گؤردون نئجه یامانلاییردیلار. بونلار نییه گئدیب توپ اویناییبلار؟ بونلار نییه گئدیب توپ اویناییبلار؟ الان دا دئییر، نییه باغلامیسان دوکانی؟ گئت کی، منیم بیر ایلیمین حقوقونو وئر، ایندیدن ایشله‌مه‌ییم گلن ایله‌جه. سنین ماشاءالله کئفین ساز، اورادان دا آلیبسان، بورادان دا، هر یئر دولو. من بو گون ایشله‌مه‌سم، صاباح آجام. هاردان گتیریب خرجله‌یه‌جه‌یم ان‌شاءالله؟ دئدیم دا، بو دؤولتلی‌لرینکی‌دیر. یئدیلر بویونلاری یوغونادی در سایه‌ی امنیتین. ائله ایندی دوروبلار بیر یوللاریم. آتیلیرلار البله. الله بویورور کی، «و یعلم ما فی الارحام.» چوخ بحثدن چیخمایاق. «و یعلم ما فی الارحام.» ننه قارنیندا اوشاغین وجودوندان الله باخبردیر. آمما سنله من بیلمیریک. «و ما تدری نفس ماذا تکسب غدا.» بیلمیریک صاباح نه اولاجاق. آغا، بو آرواد اؤلدو، مملکت قاریشدی. الان گؤر، 3 آیا یاخیندیر دا، وور سیندیر. گونده فقط دورورسان، الله، بو گون گؤره‌سن کیم اؤلدوروبلر، بو گون کیم ترور اولدو، بو گون نئچه نفر یازیق اولدو، بو گون نئچه ننه اوغولسوز قالدی، بو گون نئچه دده بالاسیز قالدی، بو گون نئچه قبری آماده ائله‌دیلر. الان فیکریمیز، خیالیمیز بودور. هامی استرسده‌دیر. نییه؟ بیز بیلمیردیک. «و ما تدری نفس ماذا.» بو جور اولار ها. کرونا گلدی، بیزه اؤیرتدی کی، اؤلوم بیردن آدامی یاخالار. سحر دوراجان، گؤره‌سن 600 نفر اؤلدو، گئتدی. مسخره ائله‌دیلر، خودتحقیر ائله‌دیلر. دئدیلر، «آ، بو مقطردیر، وورورلار جماعتا.» گؤردونوز، بیزیم کرونامیز اولدو صفر، هله اولان کی، یئنمه‌ییب 200-دن آشاغی. اؤل ها، اؤل دویاندا. همونلار کی، بیزی مسخره ائله‌ییردیلر. همونلار کی، الان سویوق دیمه شربتی انگلیسده تاپیلمیر. آمما سن دئسن، بیزیم تیمیمیز نییه انگلیسی آپارانمادی؟ بابا، طول تاریخدن الاندان 50 ایل ده سنین تیمین اویناسا، انگلیسی آپارا بیلمز. اونلار توپدا ابرقدرتدیلر، آغا، او کاره‌دیلر دا. نئجه اونلار کشتی‌ده بیزه چاتمازلار، بیز ده توپدا اونلارا چاتماریق. اونلارین اصلاً ذاتیندا توپ وار. بیزیمکینده نه قدر ده ایشله‌یه‌سن، بیزیم تیمی قسمتده ضعیفیک، منیم آغام. آمما شخصی‌لرده، انفرادی‌ده گؤرسن، قیامتیک. هالکی گؤردونوز، گئجه گئتدی، دیدی یئره. هالک. اونو گؤردون، چالیردیلار هئی بیزیم باشیمیزا. گؤردونوز، هالکوزو دا گؤردو. امیر علی اکبری گؤردونوز، ووردو، آش-اولاش ائله‌دی آمریکالینی. هئچ گؤر بونو بیر نفر دئدی. چون او تورک بالاسی ایدی، ابرقدرت ایدی. 32 دقیقه یاریمینا وسطینده، 3 دقیقه‌ده دای اولمایان کؤتگی بو آمریکالی‌یا ووردو. ائوی آباد اولسون، ائوی آباد اولسون. افتخاریمیزدیر، انفرادی‌ده قوی‌دیر. آغا، تیمی‌ده ضعیفیک. بیزیم توپوموز ضعیفدیر. فشارا باسما سن، پیکانی BMW ایله مسابقه قویسان، موتور قویار یئرده دا. آغا، جداً، اگر قیاس ائله‌سن، بیزیم توپوموز نسبتله اونلارا بو جور ضعیفدیر. اؤزو ده عشقیمیز بودور. فقط دئییر، من مربی، ها، مربی‌ده هئچ زاد یوخدور، بازیکن‌دادیر. ژاپون گؤردون، مربی‌سی بومی ایدی، الان گؤردون. دونن نه وار، پنالتی‌دا اودوزدو. نییه؟ ایشله‌میشدیلر، زحمت چکمیشدیلر. آیری زادا قوشولموردولار، توپ اویناییردیلار. بیزیمکی بیری توکلرین قئیچیله‌ییردی، بیری قویروغون قئیچیله‌ییردی. بابا، سن اؤتور توپو بورادان، رحمتلیگین اوغلو آخی. سن نه دئییرسن؟ آخی سن کی خیرخیرایاجاق یئییبسن، سن هله لااقل دینمه. آخی او چؤلده بیر نفر چوبان قویون اوتاریردی، بیر دنه ده جوز سوروردو. یئرده خئش سالمیشدی اؤکوزونن. قورد بیردن حمله ائله‌دی، ها، چوبانین قوزولاریندان بیرینی گؤتدو. ووردو قولتوغونا، سرعتله آرادان چیخدی. بونلار های قویما آپاردی، دوراسور ایتلر گؤتدولر بو قوردو. چوبانین ایتلری کی بو قوردون دالی ایله سرعت گئدیردی، بو جوتچونون ایتی دوردو، قوشولدو بونلارا، حمله ائله‌دی. یئتیردی قوردون یانینا. قورد بو قوزونو قویدو یئره. دئدی: «باخ، بونلارین قوزوسونو آپارمیشام، بونلار گلیرلر.» جوتچو کؤپک اوغلونون ایتی، سن نمنه‌یه گلیرسن؟ سنین نه‌ییوی آپارمیشام؟ 40 میلیارد آلان لامذهب، سن نه دئییرسن؟